السلام علیکم دوستو، اے میݙا سٹور روم ہے سئیں۔ اے سٹور روم دے وچ اے ہک، اے پراݨے دور دے جیڑھے ٹرنک ہوندے ہن، اس ویلے تہاکوں پتہ ٹرنکاں دا دور ہوندا ہئی۔ اے او ٹرنک پئن۔ اے اڳے بڑا شوق ہوندا ہے موڑھاں دا۔ اے میݙے موڑھے اڄے توݨی اے ودن۔ اے نال ہک ساݙا جناب عالی پراݨا چولہا پئے۔ تے اے ہک ٻچاں دی سائیکل پئی ہے ترٹی ہوئی۔ اے پراݨے بعد دے ٹی آر وغیرہ پئن سارے۔ تے اے بجلی والی تار پئی ہے، لواوݨی ہے۔ اے سامان کھڑوتے پراݨے باتھ آلا، پائپ وغیرہ۔ اے چارپائیاں کھڑوتیاں۔ اے ترٹیاں ہوئیاں کرسیاں پئیاں، پر ہک منجا کھڑوتا ہے۔ تے اے کڑیاں کھڑوتیاں۔ تے تہاکوں مزے دی ہک شے ݙکھاواں کہ اے کڑیاں جیندے اتے پئیاں نا، اے پئی وے ہک چکی۔ اے چکی بہت پراݨی چکی ہے سئیں۔ اے ساری جیڑھی ݙاݙی ہئی نا، او تقریباً ساݙی ݙاݙی تے ݙاݙا 100 سال دی عمر دے وچ ونڄ کے تے فوت تھئن۔ انہاں کوں فوت تھئے تقریباً تھی ڳئے نا، 30 توں 35 سال انہاں کوں فوت تھئے وی تھی ڳئے۔ اے چکی جیڑھی پئی ہے نا، اے چکی، اے ساݙی ݙاݙی کوں جہیز دے وچ ملی ہئی۔ یعنی کہ اندازہ ہے کہ ایندی عمر 100 سال توں اتے ہے۔ اے میں سنبھال کے رکھی وداں۔ ہݨ جیڑھلے اساں نویں گھر دے وچ آسوں تاں میݙی خواہش اے ہے کہ ایں چکی کوں ولا اساں استعمال وچ گھن کے آسوں۔ اے مصالحے وغیرہ اساں انشاءاللہ اسے چکی دے اتے جیڑھا ہے پیسوں۔ میݙی بیگم کوں بڑا شوق ہے چکی چلاوݨ دا۔ او آہدی جیڑھا نا، چکی دے وچ جیڑھے مصالحے اساں وی پیسوں، اوندے ہک لذت ہی ٻئی ہوسی۔ تاں دعا کرائے، اللہ پاک جیڑھا ہے نا کامیاب کرے سئیں۔ باقی اے پراݨیاں کرسیاں پئیاں، اے میݙی بیگم کوں جہیز دے وچ ملیاں ہن۔ 1989 دے وچ میݙی شادی تھئی ہئی۔ اے سن 89 دے وچ اے کرسیاں جیڑھیاں ہن نا، اے ملیاں ہن۔ انہاں کرسیاں کوں ہݨ سیٹ کرویساں انشاءاللہ۔ انہاں کوں وی سیٹ کروا کے تے جو کریساں۔ اے ٹرنک پئن پراݨے، اے ہک کہی پئی ہے پراݨی، پاݨی شاݨی لیندے ہیں نا، تے ایندی حالت تاں ایندی وی خراب تھئی پئی ہے، کہی دی وی۔ ہاں، اے موڑھے وغیرہ پئن۔ باقی اللہ وارث ہے سارا، اللہ پاک کامیاب کرے۔ اے جیڑھے ݙو کمرے میں ݙتے ہوئن، اے ہک استاد کوں، ٹیچر ہن، او اتھاں ٻچاں کوں پڑھیندے رہندن۔ اے اوندے بورڈ وغیرہ کھڑوتن سئیں۔ اے ٻچاں دے پیوݨ واسطے، پاݨی پیوݨ واسطے اے کولر وغیرہ پئے۔ تے اے اتھاں ٻچے ٻہندن تلے۔ تے ہک اے کمرہ ݙتو ہے اس کوں میں۔ اے ایں کمرے دے وچ وی جیڑھا ہے بورڈ وغیرہ پئے، اے ٻچاں دے ٻہوݨ دی جگہ پئی ہے۔ تے ایں جھا دا میں کوئی کرایہ وغیرہ کونا گھندا، بالکل کرایہ کونا گھندا۔ تے انہاں کوں آکھا ہوئے کہ ثواب دی نیت واسطے میں اے تہاکوں ݙیندا پیاں۔ تے حالانکہ ساݙے اپݨے ٻچے پڑھدے، انہاں دی میں فیس ݙیندا، 1500 روپے مہینہ میں فیس ݙیندا۔ تے ایں جھا دا میں کرایہ اوندے کول کونا گھندا رہندا، بالکل وی کونا گھندا رہندا۔ باقی اللہ وارث ہے، سارے بھرا دعا کرو۔ اے سامݨے پیپل the درخت ہے، کیا بات ہے۔ تے نال بسرا کھڑوتا ہے۔ بڑی زبردست پنڈ ہے ساݙے بسرے دی۔ ساݙا گڈولاں دا مشہور بسرا ایہو ہے۔